السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ اگر آپ کو رات کے وقت سوتے ہوئے جھٹکے لگتے ہیں، برے خواب آتے ہیں، آپ کو بار بار پیشاب آتا ہے، آپ کو کبھی کبھی سانس رکتا ہوا محسوس ہوتا ہے، سانس مشکل سے لینا پڑتا ہے، معدے کے اندر جلن ہوتی ہے، پیشاب کرتے وقت جلن ہوتی ہے، اور رات کو آپ ایسے محسوس کرتے ہیں کہ آپ کسی گہرائی میں گر رہے ہیں، تو یہ آپ کو نظر بد ہے، اور پرانی نظر بد ہے، خطرناک قسم کی نظر بد ہے۔ یہ آپ کو تباہ و برباد کر دے گی، چونکہ نظر بد جو ہے وہ اونٹ کو دیگ کے اندر پہنچا دیتی ہے، اور انسان کو، جیتے جاگتے جوان انسان کو قبر کے اندر پہنچا دیتی ہے، اور پہلوان کو یہ دھول چٹوا دیتی ہے، ہنستے برستے رشتوں کو یہ اجاڑ کے رکھ دیتی ہے، اچھے خاصے کاروبار کو یہ تباہ و برباد کر دیتی ہے، اچھے باغات، اچھی فصلیں اور اچھے رونق جو ہے اس کو تباہ و برباد کر کے ویرانہ کر دیتی ہے۔ یہ اتنی خطرناک ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تقدیر کے بعد سب سے زیادہ نقصان پہنچانے والی جو چیز ہے میری امت کو، میری قوم کو، وہ نظر بد ہے۔ دوستو، اس سے بچنے کے لیے آپ نے کیا کرنا ہے کہ رات سونے سے پہلے یہ میرا دم آپ نے لگا لینا ہے، اور آپ نے کھجوریں لے لینی ہیں، 5 یا 7 یا 9 یا 11۔ اسی طرح اگر کھجوریں نہ ہوں تو آپ نے کشمش یعنی سوگی لے لینی ہے، وہ بھی آپ نے 5 7 9 11 13 اس طرح آپ نے وہ دانے لے لینے ہیں، اور ایک گلاس پانی کے اندر آپ نے ان کو بھگو کر رکھ لینا ہے، اور یہ تلاوت آپ نے لگا کر، اور اپنے ہاتھوں پر آپ نے، اپنی آنکھوں پر آپ نے ہاتھ رکھ کے آنکھیں بند کر لینی ہے۔ پوری توجہ کے ساتھ آپ نے اس کو رات کے وقت مغرب کے بعد سن لیں، سونے سے پہلے سن لیں، صبح کے وقت آپ نے فجر کے فوراً بعد سن لیں، یا سورج نکلنے کے بعد۔ ایسے ہی آپ نے کرنا ہے کہ اپنی آنکھوں کے آگے آپ نے ہاتھ رکھ لینے ہیں، اور اس تلاوت کو آپ نے سننا شروع کر دینا ہے۔ جب یہ تلاوت ختم ہو تو اس وقت آپ نے اپنی ہاتھوں کے اوپر تھتکار کر اپنے چہرے کے اوپر، اپنے جسم کے اوپر پھیر لینا ہے، اور یہ کشمش یا کھجوریں جو بھی آپ نے اپنے پاس رکھی ہوئی ہیں وہ آپ نے نکال کر کھا لینی ہے، وہ پانی پی لینا ہے، اور 7 دن تک آپ نے یہ عمل کرنا ہے۔ آپ کا نظر بد جتنی بھی پرانی ہو، جتنی بھی خطرناک ہو، ساری کی ساری ختم ہو جائے گی، اور آپ کا جو بھی مسئلہ بنا ہے، کاروبار کا مسئلہ ہے، ازدواجی زندگی کا مسئلہ بنا ہے کہ نوبت طلاق کا تک پہنچ گئی ہے، تو یہ سارے کا سارا مسئلہ ٹھیک ہو جائے گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء
آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.